دروت ءُ پرمہریں سلام منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں۔ من شمئے کستر صابر رحیم۔ مروچی من شمارا دو نوکیں نواران ءِ بابت ءَ سرپدی دیاں، بزاں کہ مجاہد قادر ءُ باہڑ اسلم ءِ نوکیں نوارانی بابت ءَ سرپدی دیاں۔ اگاں مجاہد قادر ءِ ءُ باہڑ اسلم ءِ نوارانی بابت ءَ سرپدی لوٹتہ ءُ چنچو سوت اے دوئیں نوارانی تہا ہوار انت ءُ کجام شاعرانی شعر ہوار انت، گڑا اے ویڈیو ءَ سرجم ءَ بچار ات۔ بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتہ، الم ءَ سبسکرائب بکن ات ءُ گھنٹی ءِ نشان ءَ بے ہال مہ بئے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما بندات کناں یک شعری ءَ چہ۔ منی اے پرشتگیں دل نوں نزاناں چون سلامت بی، اگاں من کسہ ءَ بیاراں جنکے سک ملامت بی۔ منا تو ایوکا یل دات گلا چہ ملکت ءُ مالے، ترا جستا کناں سجے صبر بلے قیامت بی۔ درستا چہ پیسر ما گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، بزاں کہ مجاہد قادر ءِ نوکیں نوار پیت بند 1 زوت پہ گلیں گوشداروکا شنگ ءُ تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ ندر پہ استاد شوکت مراد ءُ اصغر مراد ءِ ناما ءُ اے نوار ءِ نام ءِ گوناپ ءُ اے نوار ءِ تہا دو بہر شمارا دست کپیت۔ اولی بہر ءِ تہا شمارا 10 سوت دست کپیت ءُ مجاہد قادر ءِ نوکیں نوار ءِ اولی بہر ءِ تہا اولی سوتے تو دلا چہ، سعید عالم ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دومی سوتے تو پرچے گوں، شفیق شاد ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ سیمی سوتے واد سوداگر، منظور بسمل ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ چارمی سوتے نیائے کیچا، غفور محتاج ءِ شعرے، اختر چنال ءِ طرزے۔ پنچمی سوتے منا دوست ئے تو، شبیر راسکی ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ ششمی سوتے لوٹتگ من، بلال ناز ءِ شعرے، تنویر نزر ءِ طرزے۔ ہپتمی سوتے دگہ راہے، سید ظہور شاہ ہاشمی ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ ہشتمی سوتے ملا جلدی بیا، خالق امام ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ نومی سوتے جنے حیران بئے، یاسین امام ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ ءُ دہمی سوتے گڑا من کناں، شعیب راہی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ اش اتاں مجاہد قادر ءِ اولی بہر ءِ 10 سوت۔ ءُ ہمے حساب ءَ مجاہد قادر ءِ نوکیں نوار ءِ دومی بہر ءِ تہا ہم شمارا 10 سوت دست کپیت۔ دومی بہر ءِ اولی سوتے مرحبا، محبوب مہر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دومی سوتے کہی سنگیں، سلیم ثابت ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ سیمی سوتے ماہو ءِ، سجاد زامرانی ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ چارمی سوتے تئی ناما، مبارک قاضی ءِ شعرے، مولا بخش امین ءِ طرزے۔ پنچمی سوتے منا زہیر، جان دوست واہگ ءِ شعرے، عامر بشیر ءِ طرزے۔ ششمی سوتے ترا دوستی، عدنان آزاد ءِ شعرے، زبیر ذاکر ءِ طرزے۔ ہپتمی سوتے رواں پیرا، ذاکر عمران ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ ہشتمی سوتے تو بروشت، سراج بیبگر ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ نومی سوتے تو مطلب ءِ ہمراہ، ساجد ثاقب ءِ شعرے، مجاہد قادر ءِ طرزے۔ دہمی ءُ آخری سوتے تئی دربارا، علی امراض ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ ءُ اش اتاں مجاہد قادر ءِ پیت بند 1 ءِ سرجمیں 20 سوت۔ ءُ اے نوار ءِ تہا میوزک ڈائریکٹر شوکت سفر، محمود بلوچ، بینجو استاد رستم، ردم عارف حضور، آصف بائی، بانسری خادم حسین، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، اسپیشل تھینکس باسط فرہاد، نصر بلوچ۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ، بزاں کہ باہڑ اسلم ءِ ہم نوکیں نوار پیت بند 4 زوت پہ گلیں گوشداروکا شنگ ءُ تالان بیت، وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ۔ ءُ اے نوار ءِ نام انت وش رواجیں وہد، ندر پہ ولید انور ءُ سیف تلیان ءِ ناما۔ ءُ باہڑ اسلم ءِ نوکیں نوار بزاں کہ پیت بند 4 ءِ تہا شمارا 22 سوت دست کپیت۔ اولی سوتے کیا چو، مبارک قاضی ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ دومی سوتے وش رواج، منیر مومن ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ سیمی سوتے وہد سوداگر، منظور بسمل ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ چارمی سوتے اے جان، اختر محمود ءِ شعرے، شریف عمر ءِ طرزے۔ پنچمی سوتے ظلماں کٹ، عارف عزیز ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ ءُ ششمی سوتے ہما وڑا، یونس مرید ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ ہپتمی سوتے دوست ءِ سلیم ثابت ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ ہشتمی سوتے او کپوت، غفور محتاج ءِ شعرے، عنایت گل ءِ طرزے۔ نومی سوتے سنج موسم، باقی شاکر ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ دہمی سوتے جانی مہر، ساجد اسماعیل ءِ شعرے، عنایت گل ءِ طرزے۔ و 11می سوتے اللہ بی، دودا امین ءِ شعرے، باہڑ اسلم ءِ طرزے۔ 12می سوتے دلبر تو، بلال دشتی ءِ شعرے، باہڑ اسلم ءِ طرزے۔ 13می سوتے سوچاں چشے، ذاکر بزنجو ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ 14می سوتے دریگتیں، ضامن مراد ءِ شعرے، اقبال صابر ءِ طرزے۔ 15می سوتے دور شتے، بشیر بشارت ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ و 16می سوتے او خمار چم، ظفر عزت ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ 17می سوتے اچ وتا، نبی بخش نبل ءِ شعرے، انور رحیم ءِ طرزے۔ 18می سوتے موسمی، رحیم راج ءِ شعرے، گیدی طرزے۔ 19می سوتے لوٹو منی، سرور خالق ءِ شعرے، سمیر رحیم ءِ طرزے۔ 20می سوتے جیڑاں، مختار زیب ءِ شعرے، اصغر مراد ءِ طرزے۔ 21می سوتے دل منا مبخشاتے، محمود بزنجو ءِ شعرے، باہڑ اسلم ءِ طرزے۔ 22می و آخری سوتے تو کہ منی محبت ءِ، پرویز لیاقت ءِ شعرے، باہڑ اسلم ءِ طرزے۔ اش اتاں باہڑ اسلم ءِ نوکیں نوار ءِ 22 سوت و اے نوار ءِ سلیکشن ءَ چہ انچو گمان بئیگ ءَ کہ اے نوار باز ڈولدار کتگ گوں شاعرانی شعراں و وشیں توار ءَ گوں باہڑ اسلم ءَ وتی۔ و اے نوار ءِ تہا موسیقار مزمل موزی، ردم لالا عثمان، بینجو بیزن بلوچ، بانسری راحت بائی، ریکارڈنگ زیمل اسٹوڈیو گلیمار کراچی۔ اسپیشل thanks Majid داد، رحیم راج، شہزاد رحیم، مختار زیب، خاصیں تاوان باسط فرہاد، نصر بلوچ۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ سیف اللہ سیفی ءِ ہم نوکیں دو سوت زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بنت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ عید مبارک ترا، ندر پہ شاہجان داؤدی ءِ ناما۔ اولی سوتے چماں سرمگ کنے، شاکر باقی ءِ شعرے۔ دومی سوتے بے وپائی مکاں، سمید تلوس ءِ شعرے۔ و ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ وش تواریں گشندہ بزاں کہ مزار دیدگ ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروکاں شنگ و تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگا چہ ندر پہ مہروانیں دوست استاد قادر اختر ءِ ناما، شاعر و طرز مزار دیدگ۔ و اے سوت ءِ تہا میوزک شوکت سبزل، بینجو بیزن بزنجو، ردم لالا عثمان، بانسری خادم حسین، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی۔ و اے درستیں سوت شمارا وشمل ءِ کلاسک یوٹیوب چینل ءِ تہا دست کپنت۔ و سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ سبسکرائب کنگ بے حال مہ بئے و گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکنیت۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔